میری مرضی ہے اختر بھیا، میرے محبوب میرے دل یہ میری مرضی ہے، میرے محبوب میرے دل یہ میری مرضی ہے، اس کی بخشش ہو جس سے حق کا ولی جانے دے، میں نظر آتا نہیں تو بھی میرے پاس آ جا، پل سے گزرے ہی وہی جس کو میں نہیں جانے دے۔ بابا نعرہ حیدری صدا سلامت ہے، محسوس نہیں کیجیے گا، ماہ سیام ہے، روزہ دار بھی ہوں، عزادار بھی ہوں، آپ کی طرح ماتم دار بھی ہوں، اگر روزہ نہ ہوتا مثال کے طور پر، اگر ماہ سیام سے ہٹ کر آتا تو نوکری کمال کی ہوتی، محسوس نہیں کیجیے گا۔ تشیلات ہیں میرے انتہائی واجب الاحترام کی بلاؤ کعبہ محترم المقام عزت ماب عالم الفجنہ با وسیعت علی رضا شاہ بخاری آپ بہن کے بعد حاجی الحرمین جناب حاجی اقبال ناصر چانڈیا بابا جی بلند سلام حسین نال محبت نال محبت نال سلوات اپنے اپنے دعائیں دی قبولیت دی خاطر بلند تر سلوات بانیان دے اور اپنے اپنے مرحومین دی مغفرت اور بلندی درجات دی خاطر اس ماہ سیام دے وچ اول تو چاہ کے آخر تک بلند تر سلوات جھگڑا ختم ہو گیا ذرا آدھے تو میں انتظار کر گیا سلوات پڑھ لو سیدوں سے اتنا دعا کرتا مولا تاری ساری دیہات کی محنت قبول فرماوے مولا بانی فرش ادا بچھایا قبول فرماوے مولا تمام ادا خانہ کی نوکری قبول فرماوے بغیر کسی دیر دے جی اجازت ہوگی تو میں تو ایک صحابی کا ذکر سناوا چاہوں کیونکہ آخا میں جو شیعہ صحابہ کا ذکر اچھا نہیں کریں دے جی کریں دے تو گھٹ کریں دے بیٹا ایسی بات نہیں کریں دے بھی ہن گھٹ نہیں کریں دے منے دے بھی ہن اول تو آخر تک شیعہ سنی سارے بیٹھے ہو لیکن ایک گل یاد رکھا ہے تریوی ماہ رمضان جعفر سواق دے میرے سے میں یہ ضرور آخسا چاہ منے دے انہاں کو اندے نال محمد کو اتھو نہ دل مناؤ ٹھیک ہے نا تو ایسے ایک صحابی کا ذکر اور اس صحابی کا ذکر جے کو تو بھی مننے میں مننا ہر کوئی مننے تے جے کو جڑا نہ مننے وا تو مرے جاگ دے بیٹھے ہو تو ایسے صحابی کا نام نام پہلے کیا ہے صحابی بنن تو پہلے دا نام بیٹا صحابی بنن تو بھائی جان پہلے دا نام جندابے باپ دا نام جنادہ ہے مکے دی مضافات دا وسدہ ہے قرآن تو پہلے اترے ہوئے تمام کتاباں زبور تورات انجیل دا زبانی حافظ ہے مہربانی انہاں کتاباں بلنگ پڑھی ودا ہائی جو آخری زمانے چ ایک نبی آسی آخری زمانے چ ایک نبی آسی جڑا تمام نبیاں دا سردار ہو سی یہ دعا منگدا ہے میرا مالک میں کوترے تے موت نہ دے اترے تے موت نہ دے میں جتا تک اس آخری نبی دی میں زیارت نہ کر گئے نا یہ دعا قبول تھا یہ مکہ دے وچ کائنات دے نبی نے اعلان کیتا ہے لوگوں میں اللہ دا آخری رسول یہ خبر ہر پاسے پھیل گئی ہے جند اب دے کرنا تک اطلاع پہنچی بیٹا توجہ ہے میرے پاسے میرے واسطے پردہ کھڑا تری اکھی بند ہو گئی ہے نا یہ جند اب دے کرنا تے بھی اطلاع پہنچی ہے جند اب بھی مکہ دے پاسے دور بھی ہے مت ہماری دعا قبول تھا ہی ہوئے مت میری دعا قبول تھی ہوئے ہیں کتاب ابی ذر لکھا ہوئے کتاب درا ہیں ابی ذر ہیں لکھا ہوئے کہ چھ دہاڑے مکے دیا گلیاں دے وچ بابا پھردا رہی ہے کہے کو نہ پوچھا نس جو نبی کون ہے جے کو مالک زبان دیتی ہو بولے سی کیونکہ ایک کو یقین آئی جے نبوت دا دعویٰ کیتا ہے وہ مستور تا نہیں ہو سی تا مرد ہاتھ بلند کر کے ہاتھ بلند کر تے جڑا میرے سامنے آسی جڑا میرے سامنے آسی تو اودی ٹور دسے سی جو میں نبی ہاں ان کی گفتار دسے سی ان کا معیار دسے سی ستویں دہاڑے پہاڑ کی چوٹی تے بھائی جان یہ بیٹھا ہے
سچیاں دا بیٹھے نبی کدا ملسی میں لوہے تے پڑدا کھڑا کئی مومن مروڑے دے بیٹھے تے کئی دے دے نہیں بیٹھے تے کئی ناراض ودے بالا جی تری مرضی آ کے جڑے میں روڑے دے پیا انہاں کو لطف نہ آوے دسے گا تے پڑھن دا فائدہ کوئی نہیں شمس نبوت نے تلو کیتا ہے بلا فاصل کمرے امامت بھی نال سوچیں بیٹھے ایک ہی ہاتھ جات پہنے تو ایک تھی میں سن دے رہا ہو ہاتھ جو ہاتھ کٹن چاہتا علی والا پڑھتا پیا دو تھی ویندن اے سوچیندا بیٹھا ہے یا کائنات دے نبی نے کوئی فاران دی چوٹی تے کھڑ کے اعلان کیتے لوگوں ماں اللہ دا آخری رسول میرے تے نبوت مو گئی ہے میرے بعد نبی آمنا کوئی نہیں میرے بعد جیڑا یا دعویٰ کرے سی جتھے دے دعویٰ کرے سی بھاوے اتھو دا کرے سی تے بھاوے رب ویدا کرے سی وہ جاگ دے بیٹھے ہو وہ کوڑا ہو سی میرے بعد میرے بارہ نائب حسین جنہاں دا میں پہلے محمد ہاں جنہاں دا درمیانی محمد ہو سی جنہاں دا آخری محمد ہو سی جنہاں کول دے کول محمد ہو سی ایک صلوات پڑھ لو بلند آواز نال مکے دے لوگ قریب آئے انہاں کا سونا تے تو پہلے بھی نبی ہے تے تو پہلے ہی نبی ہیں جنہیں نبوت کا دعویٰ کیتا ہے جہیں سچا دعویٰ کیتا ہے نا نبوت کا وہ کوئی نہ کوئی معجزہ دکھائے کوئی نہ کوئی گل سمجھائے کوئی نہ کوئی وہ معجزہ دکھائے کہیں چھوٹا زمین تے سٹا ہے مہربانی تے سب بن گئے کہیں مردہ زندہ کیتے ہیں تسے کو معجزہ دکھے سو توجہ ہے میرے پاس توجہ ہوے تے لب رکھاں تسے کو معجزہ دکھے سو کائنات دا نبی آدا پہلے میں کو دسو معجزہ زمین دا دکھاواں یا چل رہا ہے ہوے سارے بولو ہے جی ہن اگے جنا صحیح چن بڑا دور ہے تو کوئی دی تکلیف نہیں دے دے بھائی ناصر نبی تے رہیت پہ کرے دے نبی تے کنسیشن ہو رہی ہے پھر تو کو ایڈی تکلیف نہیں دے دے تو چن بڑا دور ہے تے با اے رے تے زرے نہیں پے اے انہاں کو اکھو تو رگاہ ہی دے میں اے نیت تے بڑے بات ہے علی تے نبی تے دشمن ہون دے نیت تے بات ہے انہاں دا خیال ہے ائی بے بلندی ہوش ہے مہربانی بلندی ہوش ہے جاندا حلق ہوے جاندی زبان ہوے ہیں بیٹا جنا کو وجود ہوئے انہیں کوئی پتہ کون ہے جو آدھے پائے ہیں وہ ممکن دا سردار ہے کائنات نبی نے مہربانی بیٹا کائنات نبی نے کہا اور یہ تو ذرا دسو میں کہوں نا ذرا ذرا جو آدھے سے گواہی دینے اسا گواہی دینے تو اللہ دا رسول ہے کئی من گئے کئی بھاد گئے کئی من گئے کئی بھاد گئے تو ہاتھ نہیں لائے زندگی ہوں نا سلوات پڑھو کئی مان گئے تے کئی بھاج گئے تھک گئے ہوئے نا اچھا آخر تک جنہوں کو بھجان دی آدھا تھا ہی وہ بھاج گئے ریسر مشہور ہیں نا کئی مان گئے تے کئی ہیں بیٹا بھاج گئے اچھا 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 سر سیکٹری پہ آتے انعام کو دیکھ کے تو انگریزاں F-16 بنائے تو جڑے قریب آئے نا کئی من گئے انہاں چوں جندا بھی بھائی جان قریب آیا تو قدماں تے ہتھ لا کے آکھا جے دا میں ذکر پیا کردا نبی دے صحابی دا اوہاں کسے اے مکے دے لوگ نہیں میں بھی گواہی دینا گل سمجھائے میں بھی گواہی دینا تو اللہ دا رسول ہے مہربانی فرماؤ میں کو کلمہ پڑھاؤ نالے میں کو اپنے دار دا نوکر قبول فرماؤ توجہ سرکار فرمائے کلمہ پڑھنا اور بات ہے در دا نوکر بننا بولو در دا نوکر بننا اور بات ہے جے کلمہ پڑھنا ہی تو کلمہ پڑھتے بن اگر میں دے در دا نوکر بننا ہی تو وہ جیڑا شادے در دا نوکر بنے اسا بڑے لجبال ہیں اسا محبت دی علامہ دے دور دے اوہ دا نا تبدیل کر دے ہیں ادا سرکار او کی میں سرکار فرمیتے ہیں تو پہلے تر ایک بھیرا ہے تے دا نا روز باہا میں لجبال اوہ دا نام سلیمان رکھے
پیارے بھائی تسے بول پوت میں بس کرا فضائل دی ہے ہوندا نام میں سلمان رکھا ہے تے تو پہلے تیرے ایک بہن آئی ہے جدا نام امرہ بلی لجپال دی ہوندا نام فضا رکھا ہے اے سرکار تو سمجھ جان دے مالک ہو سرکار نے فرمایا وا تیری ماں نے تیرے باپ نے تیرا نام زندہ رکھا ہے میں کائنات دا نبی تیرا نام تبدیل کر کے اج تو بعد ابو ذر کیا رکھنا ابو ذر یعنی ذر دا باپ ایک بھی الگ ہے سرکار دا صدیق کے امت یہ بعد اس میں کوئی صدیق بن بنے کابڑے تو نہیں بیٹھے اچھا جی کبڑی جنا وہ بھی کبڑی بنے میں یہ تو پڑھ نہیں ہے نا ہیں صدیق اے جناب ابو ذر دا لقب ہے کیونکہ نبی دی حدیث ہے محترم اقبال خان صاحب مولا دے بڑے مدار خانو کہ اس آسمان دے نیلگوں شامیانے دے تلے نبی فرمائیں دے کوئی نہیں جیڑا میرے ابو ذر تو زیادہ سچا ہوئے اے لقب ہے جناب بسم اللہ مہربانی اے لقب ہے جناب ابو ذر دا کیونکہ ہندو دیوی روپ کماری شہرہ لڑکی ایک شعر لکھا ہے کہ پڑی تھی لوٹ محمد کے جب گھرانے میں پڑی تھی لوٹ محمد کے جب گھرانے میں یہ سب خطاب ملے ہیں اسی زمانے میں بعد ہی بھاویں کوئی گن بنے اے جناب ابو ذر لقب آخری گل جناب ابو ذر کبڑیل ہی بدے ہیں کبڑیل سمجھیں دے تھوڑے تھوڑے تھکتے نہیں ہوئے کہتے اے جی میں بڑھڑے کبڑیل ہونے ہیں دعا منگو بڑھڑا کبڑیل ہوئے تو شالا اولاد لائک ہوئے وہ کابڑ برداشت کرے ہیں جناب ابو ذر کو غلط کام دیکھے نا بھائی جی تو بل جبر یعنی ڈنڈے کی طاقت نہ روک دیں دے ہیں جناب ابو ذر ایک دوار نبی دے کونوں آئے تیاز کی تھی یا رسول اللہ اے فلان مندہ رٹھا ہوئے ہاں تو ہری خوش آمدی بڑی کریں دے تو ہری ٹی سی بڑی کریں دے جاگدہ نہ لگا لے تہاری ٹی سی بڑی کریں دے جی ٹور وے تو تہارے بعد میرے پیر علی دے گلے کریں دے ایک آکو بندے دا پوتر بنے نے تو کٹے سائی کو مائی مسیح دے وچ کیونکہ علی دا دشمن جتھے ہی ہوئے مہربانی بھائی ہاں باویں وہ مسیح دے ہوئے تے باویں وہ زری دے ہوئے تے باویں جتھے ہی ہوئے وہ قابل معافی خیرت نہیں ہوندا سرکار فرمائے میں تا اخلاق دا مالک ہاں البتہ میں تے کو جاد دینا اج تو بعد وہ بندہ میرے کول بیٹھا ہوئے نا تو تو بشک لگا گیا کا ایک دوار جو جناب ابو ذر ہے نا اکھ تک مر دکھائے جی آواز پہنچی پئی ہے تے ابو ذر آئے نا تے آن کے ڈٹھس تو بندہ ڈھوک کے نبی دے نال بیٹھا ہے دکھائے میرے پاسے بیٹا دکھائے میرے پاسے اے پئی ابو ذر دے نگاہ اے ای میں کبڑی کے ڈٹھا نے تے واپس ولے جبریل ہی آیا بیٹھا ہے جاگو جبریل ہی آیا بیٹھا جبریل آج کہتی ہے یا رسول اللہ جڑا بندہ آندا پی آئی ایں دے چہرے تے میں ولایا تے علی دا نور ڈٹھا ہے تے آندا ہویا واپس ول پے سرکار فرمایا بھائی جبریل ہے میں دا ابو ذر ہے مزہ اے نہیں جو تسا آکھو جس آل محمد ہیں مزہ تے جو آل محمد آکھن جو اے سادہ ہے سرکار ابو ذر ای ہوئے میرے نبی نے فرمایا کیا تو میرے ابو ذر کو جاننا ہے گل بڑی باری کے جو سمجھ آوے نہیں تھا جبریل آدھا چھڑا میں تو نہ جان دا ابو ذر کو تو آسمان دے کول ملائک جان دے کی میں جان دے سرکار عشاء دی نماز تو بعد ابو ذر کو دعا دے لفظ آ دے خالق کے کائنات کو لفظ دے پسند دے خالق فرمایا ہوئے او میری آسمانی مخلوق اگر میرے کول کرام کچھ منگنا ہوئے تو لفظ ہوئے آکھے کرو جڑا نبی تے علی دا ابو ذر آ جائے اللہ تو سلامت رکھے 28 سفر مدینہ دے شہر 28 سفر بیٹا جتھے بیٹھے ہو مدینہ دے شہر عالم اسلام تے ظلم دی اندھاری گھولیے کہ یار کا تھا لوگ سارے سمجھ گئے ہو بسم اللہ عالم اسلام تے ظلم دی
اندھاری گھلی ہے وہ اندھاری دے وچ چند سنگریز ہیں وہ سنگریز نبی دے دروازے تے لگے ہیں کوئی سمجھ دے بیٹھے ہو سنگریز نبی دے دروازے تے بھائی جان لگے ہیں نبی دا دروازہ زخمی تھے چھڑا دروازہ زخمی نہیں تھی آ ایک باسا زخمی تھے بھلا بھی ہے کر کے رونے والا یہ جڑے اتماتم مسجد میں نو کرا آپ نے کہا میں اٹھے ایک باسا زخمی تھے جی لکھ دفعہ چھڑا دروازہ نہیں پتر میں نو دیکھ چھڑا دروازہ نہیں ایک باسا زخمی ہوئے تے آواز آئی ہے سبت علیا مصائبن بابا جڑی مصیبت میرے تے آئی ہیں تری ہے نہیں نکلی عام مزدور نہیں آتی پی نبی دی ہی کا دی پی آتی ہے وہ جہاں کلمہ پڑھتے ہیں وہ پی آتی ہے بابا جڑی مصیبت میرے تے آئی ہیں اگر پہاڑ تے آئے نا پہاڑ ریزا ریزا وہ بنے نا اگر دن آتے آئے نا بلا بھی بیٹا دن رات تبدیل ہو جانا بسم اللہ بسم اللہ دن رات تبدیل ہو جانا لگنا با بابا ابو ذر حد بن کر دے مولا مولا میرو دیکھ بخت آلا میرو دیکھ بندہ بن بے ابو ذر دے مولا نبی کو رومنا ساری زندگی روسوں بہت بڑا سانے ہے ایک منٹ مہربانی فرماؤ نا ذرا ہنجو پونجو تے میں کوئی گل تو دسو کیڑی میرو دیکھا ہے اے جیڑی ہن روندی پئی ہے اے کون ہے سرکار فرمائے اے میری زوجہ جی بسم اللہ جیڑی ہن روندی پئی ہے جی لگ دفعہ جیڑی ہن روندی پئی ہے کہہ پے غیرت کو کیڑا پتہ ہے جو کون روندی رہی ہے جیڑی ہن روندی پئی ہے بیٹا میرے دے اے کون ہے فرمایا اے میری زوجہ نبی دی دھی انہاں دی اے دی جرات جو ساری زندگی چ نبی دی دھی کروا میں سرکار فرمائے مولا علی فرمائے بہادر امام فرمائے یہ مصائب دی ابتدا ہے تے انتہا شاباش بسم اللہ تے انتہا ڈٹھی تو نہیں جی بسم اللہ ادے مولا بد دعا مانگ شل نوکر مر ونی سرکار فرمایا ابو ذر سختی ہے غصہ ہے یہ برداشت نہ کر سکسی شام بھیجا پڑھنا تو فضائل ہے لیکن میں دیتا پیا تقریباً 23 ماہ رمضان ہے ہر آخ چھانجا گئی ہے جہاں کام میں رومن آئے بیٹھے ہو علی مولا دے اون دیاں دیاں یتیم ہو گئی ہاں مضمون آخری جا کر پڑھ سی میں اون دی ماں دی غربت دے دکھے پاسے علی سین دے دو وین سنا کے دعا تے دیوا کوئی بندہ نہیں جے کو سمجھ نہ آوے پہلا وین جے سمجھ آ ونی تے نبی دی دی پئی آدی ہے یا علی میرا جنازہ رات کو جاوے مرضی والے ہو یار جی بسم اللہ جی بسم اللہ میرا جنازہ اچھا مت کہیں ہاں نہ ہی ہوے جیڑا بیٹھا ہے یہ گرمی چ بیٹھا تو مکان مستے نا تو میں سگر بے انداز نہ دساں چا اے موت گھولی کوئی گھر نہیں جے گھر کو نہ اجاڑا ہوے ہر گھر وچ بھائی جان موت آندی ہے امیر دے گھر وی بھائی جی غریب دے گھر وی آندی ہے نا کوئی غریب تو بابا غریب ہوے بیٹا کوئی غریب تو غریب بھی ہوے نا تے اوندا کوئی مر ونے انتظار واسطے جنازہ رکھیندے انتظار کرو اجا رشتہ دار مظفر گڑھ جواندے پے انتظار کرو اجا خوشاب جواندے پے انتظار کرو ایندا ایک رشتہ دار بہر آئی جہاز دا ٹکٹ مل گیا آندا پے انتظار ہوندی ہے نا نبی دی دھی مشکل خوشاب دا دامن اپ کہہ دے بیٹھے یا علی میں دا کہے آونا ہے نہ میری کوئی بہن نہ میرا کوئی بھائی بہن کرو یا ہاتھ کیوں بندے ہو دہ دفعہ خود میں دہ دفعہ کہا یا علی میں دہ کہے آمنے نہ میری کوئی بہن ہے نہ میں دہ کوئی براہ ہے ہے میں دہ جنازہ بیٹا ہی آتی ہوئی میں دہ جنازہ رات کچھا چھوڑے
اگلی وصیت سن، اس تو زیادہ قربت شالا سمجھ میں سو آدھی بیٹھی ہے، یا علی یا علی میں دے جنازے چو وہ نام ہے، شاید تو سنے بھی سمجھے میں دے جنازے چو نام، یا علی میری قبر تا نشان نہ بنا میں، پتہ نہیں کیوں جے مسلمان ہے، یا علی جتا میری قبر بنا میں نا وسیع تا سن دا وہ میری قبر تا نشان مٹا چھوڑے، نشان بنا میں نہیں جڑا نشان سامنے ہوئے وہ بھی مٹا چھوڑے، یا علی ہر رات میری قبر تے پارا دے، یا علی میرے بالا کو گھنا میں جمعے دی رات بھاوے حسین نیندر ہوئے چاہیے ہمیں، میں چکیاں پی پی پلے دی رہی ہاں میرے دل دی رونا کو حسین ہے، مرحبا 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 بسم اللہ سونی دیا رہی کیتے میں نوکارا اگلی وصیت میرے بعد ام البنین دے نال شادی کرے، وجہ یا علی یا علی شادی ابھی یہی کرے سے، یہ شادی میری مرضی نال کرے، جلے ایزی عزت مستور میرے ویڑے داخل ہوندی ہے نا میرا معصوم حسین بیگے دے لائن اپ کے کھڑا ہو ویندا ہے تے اولے اولے دے اماں غریب بچڑے دا سلام ہوئی، میرا دل آتا ہے ایدی اولاد میری اولاد نال وفا کرے سی، بس دے رہو بس دے رہو، بسم اللہ یا علی ہن تر ونجو، حیران ہو کے مولا امیر المومنین آدھے تیرا آخری ویلا ہے تے کو چھوڑ کے میں ٹر ونجا، مولا مجبوری ہے کیڑی، جے تئی تساں ہومنا ہے اللہ جانے کے کو سمجھ نہ آسی، جے تئی تساں ہومنا ہے اترے تئی اون نہیں آونا، کوئی بیٹھے ہو جے کو سمجھ آئی ہوئے مجلس توجہ نال ہو رہی ہے، اترے تئی اون نہیں آونا، تساں ٹر ونجے ہو میں کو کچھ ایتھوں دا سمجھے سا کچھ رستے دا سمجھے سا، میرا امام ٹرے علی دی پیو علی دی دھی آئی مسافر شام آئی کربلا دی شیت الخاتون آئی جیڑی کوفے چھوڑ اجڑ گئی ہے او آئی تے بی بی فرمایا ٹائم تھوڑا ہے تبرکات دی صندوق دا ڈھکن چا ڈھکن چوا گڈ کھلی اماں اے تے رومال ہے بی بی دی رہندی مائیں پائیاں کام تیرے مہمان دے آونے ہائے اما میں علی دی دیا اللہ غریب رحمت فرماوے غلام عباس نارے علی مرحوم کو وہ پڑھ دے ہوندے ہیں میرے بی بی فرمایا بھولی نہ رہو شریفہ دے وقت آوے نا مٹی سونے تو ماں کی مل دیئے یہ رومال دی قدر دا تدہ پتہ رکھسی ہے جلدہ دامی دا نہیں ڈال پوسی ہے میرا حسین دروازے تے آکھن سی آکھسی آلی آئی کوئی کپڑا ہی تدے میرے مہمان دی پہچانی کھٹ گئی ہے گھر کھول گھر کھلی اماں یہ تو چھوٹے چھوٹے چولے میرا حسن جو آنے میرا حسین جو آنے بی بی ادی رہی میں پہ میرے بعد تہارا بابا ام البنین ملکہ وفا دے نال شادی کرے سی اندر جو جتنی اولاد جم سی نا ساری وفا دے پتلے حسین شاباش انہاں جو تہاڈے ایک بھرا جمنے جنہاں دا نام میں آپ عباس رکھی ہوئے دیا جدہ دنیا تے آسی نا میرے لکھا ہے تازیاں وفا دیا مورا لگے ہیں اور سے ان دیا مورا چکیا کہ عباس دکھے پاس علی ماں سلام رہ دیا ہوئی تے آدھی آبی میں ترکتے ہوئے ہاتھ نہ تیرے چولے سی کے بہنی بھئیاں میں نے بچت مرحبا مرحبا بسم اللہ آباد رو بس بیٹھتے آگیا دائی امیمن میرے قریب آ میرے پتروں کو ساتھ حسن تے حسین آئے بابا جی میرا خیال ہے تا حسن تے حسین ونجو نانے دے ذریعے تے میرے واسطے دعا منگو حسن تے حسین ترے بزرگ پڑھ دے ہوندے ہیں حقل ماریس دائی امیمن دروازہ بند کر دے ہائے جے تئیں تسبیح دی آواز آندی رہے سمجھے دکھے پاسے والی زندہ ہے جڑا تسبیح دی آواز آونی بند ہو گئی سمجھ ونجے دنیا تے دکھا تو جان چھڑا گئی ہے
میرے پوترا میں نہ اولاد رکھتے ہو نا میرے دیکھا میرے پوترا میں نہ نبی دی دھی پی آتی ہے میرے پوترا میں نہ پہلے انہوں کو کھانا دے میں پانی دے من دی کوشش کریں بات دسے ماں مر گئی نے دعائیں صدا دے شاباش بسم اللہ کریا جو تیار ہے دعائیں صدا دے بیٹا آئے نانے دے ذریعے تے پہلے حسن اندر داخل تھے عقل ماری اس نانا اماں بیمارے کوئی جواب نہیں ہے دوسری دفعہ کس نانا تے ترن دی دے رہی ساری ماں کو بہو مارے نے محسن شہید ہو گئے کوئی جواب نہیں آیا حسین کہتے بتایا دے تو امیر ہے تے کو منگن دی دا نہیں آتی میں غریب ہاں میں منگنا اج کہتے بتایا عقل ماری اس نانا